جی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ تکلیف نہ سمجھو تاں سارے مل کے اچی آواز نال صلوات پڑھ لو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے۔ تھکے تے ݙاڈھے ٻیٹھے ہو، لیکن عبادت دا کوئی ٹائم نہیں، جس وقت کر سڳدے ہو۔ سرکاراں دے ذکر اچ جس وقت ٻول سڳدے ہو، جیڑھی زبان خالق عطا کیتی ہے، تھوڑا تھوڑا ویں ٻول پیا۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ شکریہ، شکریہ۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے ٻچڑے جیون۔ حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ پرکھنا ہو، پرکھنا ہو، لفظ چنڳا ہووے تاں واہ واہ کیتی۔ سوچݨ آلیاں چوں نہ بݨا، منݨ آلیاں چوں بݨا۔ ہاں، پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد، یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ کراں۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا، میݙا خانہ زاد جواں تھی ڳئے، جیڑھا مرکز من یشری دا، ایندا رشتہ میں تجویز کیتا۔ محبوب اپݨے دی دھی دا، معراج دا محض بہانہ ہا، رہیا تھیندا عقد علی دا۔ مہربانی، شاباش۔ ٻچڑے تہاݙے جیون، مولا تہاکوں رنگ لاوے۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، دیوار کہہ رہی تھی بی بی ادھر سے آئے۔ تو عیسیٰ کی ماں نئیں، تو حیدر کی ماں ہے۔ تو نہ آندی تاں میں کعبہ اتھے لے آساں۔ حیراں تھی فاطمہ حرم میں کدھر سے جائیں، دیوار کہہ رہی تھی بی بی ادھر سے آئیں۔ غیروں کے واسطے آئیں، در سے آئیں، اہل بیت چاہیں جدھر سے آئیں۔ آل محمد، جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ بانیِ مجلس دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا اوندے رزق مال اچ برکت پاوے۔ مولا اوکوں اتنا ݙیوے جو سلسلہ جاری تھیوے، کیونکہ ساکوں ݙیندے ناظم شاہ حکم تے ناظم شاہ ذاکر ہی وݙا ہے۔ ساݙے علاقے دا تاں ٻہوں وݙا ذاکر ہے، تے بلکہ ملک دا ذاکر ہے، تے مولا مزید ترقی ݙیوس۔ گھنٹہ ݙیڈھ تھی ڳئے میں آیاں، تے وت حکم ݙتس بھئی تھوڑی دیر آرام چا کر، کیونکہ اڄ مصروفیت دے ݙیہاڑن، چہلماں دے ݙیہاڑن، کہیں کوں منٹ دا وقت ہی کونی۔ تے مولا تہاکوں رنگ لاوے، توقع نہیں جتنا مجمع ہے۔ کوٹ ادو والیو، جھولی چا کے دعا پیا کرینا، کوئی دنیا دا ݙکھ نہ ݙیکھو۔ اے بزرگاں دی دھرتی ہے، اے سلطان دی دھرتی ہے۔ جیویں دھرتی کوں دعا ہے، مجلس اونویں سݨو۔ جیویں دھرتی کوں دعا ہے، سینکڑے سالاں توں بعد تاریخ اپݨے آپ کوں دہریندی ہے۔ جو خاندان اچ کوئی بندہ آندا ہے، عزاداراں چوں آندا ہے، تساں میݙو ݙیکھو، انتے انتے ݙیکھسو تاں میں ٻئے تھیساں۔ نہیں، ڳالھ تاں ست دی ہے۔ میݙے بعد 80 ذاکر ٻیٹھے تھی آ۔ تساں جو ہݨ انتے ݙیکھو، اے کوئی گھٹ ذاکر ٻیٹھے؟ کیا پتہ ہے 12ویں کوں کون پسند ہے؟ کیا پتہ ہے 12ویں کوں کون پسند ہے؟ علی دا نام جو آوے، غرور جھک ویندے۔ توجہ، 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 زبان رکھدے ٻولے۔ علی دا نام جو آوے، غرور جھک ویندے۔ علی دا نام سݨ کے حرامی دا خون سک ویندے۔ سردار صاحب، میں اس نام دی کیا تعریف کراں، قدم رکاب تے آوے، قرآن مک ویندے۔ شان حیدری، شکریہ۔ قدم رکاب تے آوے۔ واہ واہ، واہ سید واہ۔ علی ولی اللہ۔ محشر دا میدان ہوسی، ہک جوان ہوسی ناظم شاہ، جیندے ڳل اچ وزنی طوق ہوسی۔ کئی بندے اوندے اتے منہ تے ظلم کریسن۔ لوگ پچھسی، اے طوق کی ہے؟ سینکڑے بندے ظلم کریندن، ایندا جرم کیا ہے؟ ہݨ توجہ نال سݨے۔ او ݙیکھ کے آکھسن، علی دا ذکر سݨدا ہی ہاں، عمل نہ کریندا تے سچیندا ہاں۔ علی دا ذکر سوچ نہیں، من۔ جنہاں سوچا ہے او جہنمی ہو ڳئے، جنہاں منا ہے کئی ابھرݨ نہیں ݙیندے، کئی لہݨ نہیں ݙیندے۔ انج نہیں، اے کوٹ ادو دی دھرتی ہے۔ حیدری، میں ہر دے مزاج ڄاݨدا، جیویں اللہ تعالیٰ تہاݙے تے امام حسین عطا کیتی ہے۔ ریکویسٹ کرساں، ایویں ذکر پاک سݨ، پتہ لڳے جو 9 the time ہے۔ سدا بہار لوگ میݙے سامݨے اچھے چہرے ٻیٹھے ہو۔ تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، نفیس حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسن، سوہݨا حسن، امام ابن امام حسن، لجپال حسن، کریم حسن، بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے، یعنی سرکار حسن بابے علی دی شبیہ بݨ کے مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن ہوئے۔ راضی۔ حیدری۔ بسم اللہ کراں سائیں، بسم اللہ کراں۔ سرکار فرمائے، پچھو، پچھو میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں۔ اساں چاہوں تاں چن کوں سورج کر ݙیوں، سورج نوں چن کر ݙیوں، دن نوں رات کر ݙیوں، رات نوں دن کر ݙیوں، نر نوں مادہ کر ݙیوں، مادہ نوں نر کر ݙیوں۔ سوچݨ آلے اڳے ہن، ہݨیں ہن، وت ای ٻیٹھے ہوسن۔ اوں مجمع چوں ہک جوان اٹھئے، نر کوں مادہ خدا کریندے، آسمان کوں زمین خدا کریندے، توں کوئی خدا ہیں؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع چ۔ شاباش۔ حیدری۔ بسم اللہ، بسم اللہ۔ مہربانی۔ مستور ہو کے مرداں دے مجمع چ جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنس ای تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھئے، اوں آکھیا، تیݙا بابا ایویں آہدا، تیݙا ݙاݙا ایویں آہدا، تیݙا نانا ایویں آہدا، توں ای ایویں آہدیں۔ مولا فرمائے، مجمع چوں دوڑ جا کتا۔ جیڑھے چپ ٻیٹھے ہو، میں پشتو چ آہدا کھڑاں۔ جیڑھے واہ۔ آہا ہا ہا۔ واہ واہ، واہ واہ۔ تصدیق ہو ڳئی نا؟ ہݨ تسیں تصدیق کرو۔ فرنٹ آلے، تہاکوں میں دعوت ݙے رہیا۔ پچھلے جیویں سݨن، تساں بلوچ دے ہاں تے ٻیٹھے ہو۔ ہاں، تے تساں ضرور ٻولݨے، تھکے تے ٻیٹھے ہو، لیکن کوشش کرائے۔ میں وی کوشش کریساں، تہاکوں دعا پنساں۔ مولا تہاݙی زندگی دراز رکھے۔ اے گھر ہے، بیوی لکڑی مارن، عورت اڄ تھک ڳئی ہے، ٻاہر آ کے شور مچائس، لوکو کتھے میݙا وارث ویکھاونے۔ ہک جوان ہسدا ہے، میں وی ویکھا ہے، تائیں ویکھا ہے، ایہی تیرا وارث، جیویں میݙو ݙیکھو، جیویں کنتے ݙیندا ہے۔ میݙو ݙیکھ، توں جھاتی پا کے ݙیندا ہے۔ فرنٹ تے ٻیٹھے ناراض ہی نہ تھیویں، تیݙے ٻچڑے جیویں۔ قدردانو، جلدی نال دوڑیے، ونڄ کے ہک شخص کوں پچھس، کتھائیں میݙا وارث ݙٹھا ہووی؟ میݙے گھر وارث دی جگہ تے کتا بݨ ڳئے۔ اوں آکھے، ایہی تیرا وارث ہے۔ بندہ جیندا ہی ٻیٹھا ہووے تے ٻولے نہ۔ آہدی اے، خالق دا ناں من، میکوں جوان دا نام ݙس، جیں انسان نوں کتا بݨائے، ہک علی ہے یا علی دا پتر ہے؟ شاباش۔ حیدری۔ علی دا پتر ہے یا میرا حسن ہے؟ اچھا، کریمین معافی گھنوا ݙیساں۔ جلدی نال دوڑیے، جتھاں ستا پیا، آ کے پکڑیس، اٹھی، جرم کیتے، معافی گھنوا ݙیواں۔ پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، کوٹ ادوارو دروازے تے گھن آئی ہے۔ آہدی ہے، نہ معصوم تے شک کرے ہاں، نہ کتا بݨے ہاں، معافی گھنوا ݙیواں۔ دروازے حسن تے آئی ہے، ٻلہائس، اندر ڳئی ہے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھیس۔ کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، اس کتے دو نہ ویکھ، میں کنیز دو ویکھ۔ ہک کتا، ہک مستور۔ منݨ والا کون ہے؟ بلال حبشی، رنگ دا کالا ہے، زبان دا چچرا ہے، نیت ٹھیک اس، دروازہ محمد تے آئے، اتنی خدمت کیتی اس، آپ نہ ٻولݨ والے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے۔ ایں اذان ݙتی ہے، وت سوچݨ والے آ ڳئے، اے سریلا نہیں، اے حسین نہیں، اے چچرا ہے، ایندی کرخت آواز ہے، کوئی حسین ہووے، کوئی چنڳا سریلا ہووے۔ محمد فرمائے، میں نہیں آکھیا، خالق آکھیا ہے۔ اوں آکھے خالق ڈھیراں دی سݨدے۔ اوں آکھے ڈھیراں دی تاں سݨدے جو نیت ٹھیک ہووے، اے سانوں پسند نہیں۔ محمد فرمایا، اڄ رات اے اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایو۔ بلال آہدے اعتراض انہاں کیتا ہے، تساں نبی اجازت ݙیو، کسے دروازے تے میں جاواں۔ بلال کھڑوتے نے دروازہ بتول تے، فریاد کیتے، آواز بݨائی ہے مالک، شکل بݨائی ہے مالک، زبان بݨائی ہے مالک۔ رووݨ دی آواز لجپال دی لجپال دی سݨی، کریم دی کریم دی سݨی۔ دروازے تے چاچا بلال روندا کیوں ہے؟ سائیں میں ڈیوٹی توں ہٹایا ڳیاں۔ بی بی آہدی رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے، مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہ ابھرسی۔ سائیں یقین تے، لیکن اوکھی دے ویلے بھرا کم آندن۔ اجازت ہووے تے میں اپݨے پیر بھائی نال ڳالھ کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج دے مخاطب ہو کے آہدا کھڑا ہے کہ پیر دے یار مرید ہیسے۔ تیݙے نال کرینداں ڳالھ اڄ شان حبشی دی، ازماوݨا چاہندے ہن اے سارے دنیا والے۔ ݙیکھیا تے اڄ تیں فلک تے چڑھنا نہیں، تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نتاں ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی لج۔ مہربانی، مہربانی، مہربانی۔ علی ولی اللہ۔ ساری اڄ توں چپ کیتی ٻیٹھے۔ ساری روشنی کھس گھنساں، میݙا پیر علی لجپال۔ آواز آیا سورج دا، کوئی فکر نہ کر مست موالی، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیے نجف دے۔ مہربانی۔ کوٹ ادو والو، مہربانی۔ ہتھ بلند کر کے کل ایمان بے بہا نعرہ۔ بسم اللہ۔ اڄ میں، اڄ میں، اڄ میں، اڄ میں، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیے نجف۔ بس جتھاں جتھاں ہݨ کہیں کوں جگہ ملے، اتھاں ہی ٻاہندے ونڄائے۔ کیونکہ بندہ آندا ہے، اے آہدن کوئی ذاکر پیا آندا ہے۔ ہݨ 5، 7 منٹ نیاز حسین میݙو ݙیکھو، قاتل تھکن، مقتول نہیں تھکے۔ جیو کوٹ ادو والیو۔ جی، قاتل تھک پئن۔ نیاز حسین کیوں آہدا ہے؟ شاباش۔ اڄ توں مر جاسیں۔ 40 سال تھی ڳئے ملک اچ مصائب پڑھدے۔ سیداں دیاں ٻچیاں کوں ݙاہویں دے ݙینہہ اتنی پیاس آئی، خالی جام چائی ودے ہن۔ ہک ٻئے دو تر تر ویہدے ہن، پیاس دی وجہ توں ٻول نہ ہن سڳدے۔ میں اے مضمون نہیں پڑھنا۔ نوکرا، میں اڄ تیکوں واپسی سݨاوݨی ہے۔ میں تیکوں سݨاوݨا ہے جو سیداں دا دین تے خرچہ کتنا تھئے۔ قاتل تھک ڳئن، مقتول نہیں تھکے۔ توں جو میکوں آہدیں، قاتل آہدے حسین، تھک پئیں؟ آہدے، مار میݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں تاں اوں ویلے دا مر ڳیاں جیڑھے ویلے اکبر دی برچھی کڈھی ہے۔ شاباش، شاباش۔ جی آکھاں، جی آکھاں، تیݙے ٻچڑے جیون۔ قاتل تھکن، مقتول نہیں تھکے۔ میں صدقے تھیواں، ایہو ویلا ہے، ݙوہیں پیو پتر آئے کھڑن، پیو دے قاتل دی کچہری اچ اٹھا ہے۔ آہدے، سجاد، میں وݙا جرم کیتا ہے، میں بھل ڳیاں، میں تیݙے پیو کوں مارا ہے، قتل معاف کر، وطن ول ونڄ۔ سید آہدے، توں بھل ڳئیں، میݙی ٻچی کیڑھی شے ہے؟ شاباش، شاباش، واہ واہ۔ اے نیازاں ٻچے پئے ݙیندن حسین دے ذکر تے، لیکن جݙاں حسین لتھا ہے، کہیں در ݙتن، کہیں چادراں ݙتن؟ شاباش، شاباش، کناں ٻچے کوہائیں۔ جی آکھاں۔ آہدے، میں بھل ڳیاں، تہاݙے حصے دا میں ویݨ پڑھݨا ہے۔ میں بھل ڳیاں، پیو دا خون معاف کر، وطن ول ونڄ، جیڑھی شے دی مرضی آوی میں تیکوں ݙینداں۔ سید اتھائیں رنئی ہے، رت ای ودھی اس، تے جیڑھی ڳل کیتی اس۔ سید آہدے، ݙے سڳناں والی پوشاک اکبر دی، جیڑھی بخشش عون دی ماء دی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے رو گھن، کوٹ ادو ہے۔ ݙے سڳناں والی پوشاک اکبر دی، تے جیڑھی بخشش عون دی ماء دی، تے ٻیا ڳاہݨا ݙے، جیندے نال آئی ظالم مندری بھیݨ صغریٰ دی۔ جیڑھی ٹردے ویلے آن پوائی آئی، یار پکڑ کے انگل بھرا دی۔ او جوان، اے سلام میݙا منظور چا کر، متاں کربل تھیوے شادی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، اے تاں بڑی منظور مجلس۔ اے سلام میݙا منظور چا کر، متاں کربل تھیوے شادی۔ تھک نہ ڳیا ناظم شاہ، اے میݙے بھرا ٻیٹھے، میں ہر بندے کوں ڄاݨداں، سینکڑے مجلسیں پڑھین۔ ݙیکھیا تے سجاد، تیکوں ٻہوں لٹݨ آلے آئن، تیکوں 45 ملک لٹݨ آلا، اللہ ڄاݨے کیڑھے کیڑھے ملک دے لٹݨ آلے آئن۔ جیڑھی چیز ہوئی میں ݙیساں، جیڑھی نہ ہوئی میں اوندی قیمت ݙیساں۔ کوٹ ادو آلیو، جئیں غیرت مند بھرا دی بھیݨ دی چادر بازار اچ پووے، بھرا آہدے میݙی زندگی مک ونڄے ہا، میݙی بھیݨ دی چادر دی قیمت نہ پووے۔ سید آہدے فردوس دی سیݨ دا مال ہیوی، او نوی دنیا دون دا مال ہے، تے وچ چادراں ہن میݙیاں پھپھیاں دیاں، جیندی قیمت بھروݨ محال۔ او ماتم کرݨ آلا آہدے میݙے پیو دی انگل دا کیا ݙیسیں، جیڑھی کٹی ہئی آݨ جمال۔ ایں درد کنوں میݙیاں پھپھیاں نے نئیں دھوتے سر دے۔ شاباش، شاباش رووݨ آلا، ایں درد کنوں میݙیاں پھپھیاں نے نئیں دھوتے سر دے۔ ہݨ جتھائیں کھڑا ہیں میں تیݙی ہنج دا ذمہ وار ہاں۔ ہنج ڄاݨے تے سیݨ ڄاݨے، 120 چوں 12، 85 ٻچے چوں نو، ٻݙدی دھی گیرے، قبرستان مسافراں آلا چوں آ گزرن۔ آہدے بشیر، رک ونڄ، میں کوئی امان لائی وداں۔ میکوں مولا دے منبر دی قسم ہے رباعی خوان، مولا رنگ لاوی، ایویں چھوٹی جئیں ڳٹھڑی ہے، جھکی جئیں جا تے آ ٻیٹھ، ڳٹھڑی کھولی سی، کوئی چیز کڈھدا ہے، وت چمدا ہے، وت رکھ چھڑیندا۔ وت ݙوہیں پیو پتر ہک ٻئے دے ڳل لڳ۔ واہ بھائی واہ، واہ بھائی، ڳٹھ کھلیندا، کوئی چیز کڈھدا ہے، وت چمدا ہے، وت رکھ چھڑیندا ہے۔ سید آہدے تیݙے در میں شمر توں گھن آیاں، درداں دی دمساز اے۔ شاباش۔ او نت پچھدی ہاویں باقر توں کݙاں تھی ویسوں آزاد۔ تیݙے، حوصلہ، حوصلہ جوانی رچ، ایکوں پکڑ چا، پکڑ چا، ایکوں پکڑ چا۔ تیݙے در میں شمر توں گھن آیاں، نوکر جو ہاں، تیݙے در میں شمر توں گھن آیاں، اے درداں دی دمساز اے، نت پچھدی ہاویں باقر توں کݙاں تھی ویسوں آزاد۔ بی بی آہدی کیوں در رکھدا ہیں میݙی قبر اتے، میں پاوݨ نئیں توں چائی ونڄ۔ شاباش۔ او گھن چولا علی اصغر دا میݙی قبر دے وچ۔ شاباش رووݨ آلا، جوانی رڄ ماݨ اے۔ گھن چولا، گھن چولا علی اصغر دا میݙی قبر دے وچ۔ بی بی آہدی ویر سجاد جی، او گھن چولا علی اصغر دا میݙی قبر دے وچ۔ میکوں مولا دے منبر دی قسم، میں تیݙا مہمان ہاں، میں کوئی انتظار نہیں کرائی۔ ایں ویلے نہ ڳالھ کرݨ the time, تیݙے ٻہݨ the time, جلدی دعا ݙیسوں، کہیں شریف مستور کوں راہ چ رات نہ پووے۔ آہا۔ جیڑھی آہدی کھڑی ہے، رلے ڳئے ہاسے تے کلھی ولی ویندی آئی ویرݨ۔ آہدی 53 گھن آئی ہامی تے ترائے ولے ویندے نی۔ شاباش۔ جی آکھ، ویرݨ رلے آئے ہاسے۔ رڄ روسیں، جتنی غریب بھیݨ ہووے، جتنی پردیسݨ بھیݨ ہووے، 10 سالاں توں بعد پیکیں ولے۔ او جوان، کیا پیکا شہر نہیں سنڄاݨدی؟ 1.75 سال توں بعد بی بی ولی ہے، پچھدی کھڑی ہے، سجاد، نانے دا مدینہ ہی ہو؟ پھپھی اماں، تساں نہیں ڄاݨدے؟ بی بی آہدی، میں کوئی چٹے ݙینہہ کوں ٻاہر آئی ہم۔ شاباش، شاباش رووݨ آلا۔ سݨیا نی کوکاں، میں کوئی چٹے ݙینہہ کوں ٻاہر آئی ہامی۔ پھپھی اماں، ایہو مدینہ ہے؟ بی بی آہدی، میں منہ توں برقع چاواں؟ آہدے، چا۔ بی بی آہدی، میں خطبہ پڑھاں؟ بی بی آہدی، نانے دا شہر میکوں قبول نہ کرے، میں تیݙے شہر اچ وسݨ دے قابل نہ۔ جیو، جیو کوٹ ادو والیو، جیو کوٹ ادو والیو، تہاݙے ٻچڑے جیون۔ قبلہ بھٹی صاحب فرمیندے ہوندے ہن، جنہاں بھیݨیں دے بھرا مر ونڄن، بھیݨیں بھراواں دیاں تصویراں ݙیکھ کے روون، بھراواں دیاں ٻہݨ آلیاں جائیں ݙیکھ۔ بی بی اتھاں کھڑی ہے جتھاں حسین 28 رجب دی رات کوں نماز پڑھی ہے۔ بی بی آہدی، رلے ڳئے ہاسے تے بھیݨ کلھی ول آئی۔ بی بی آہدی، جیویں توں کٹھا ہیں، ایویں پکھی ذبح وی نہیں تھی۔ وت او فرمیندیاں ہوندیاں ہن، ڄایاں نالوں چائے پیارے ہن۔ وت اتھاں آئی ہے جتھاں اکبر اذان ݙتی ہے۔ رو کے آہدی کھڑی ہے، رئیس دارین دا پتر سمجھ کے تیکوں پیو توں منگ کے چایم۔ توڑے ورثہ دار بتول دیاں ممو تیݙی ٻانہی آ سݙوایم۔ او تیݙے تن توں لتھے ہوئے کپڑے اکبر میں پتراں توں ہنڈھوایم۔ مر ویسیں، تیݙے پالݨ دا ایہو حق ملیا او، تیݙے شہر چوں زیور پایم۔ واہ بھائی واہ، واہ، سر تے ماتم کرݨ والا۔ تیݙے پالݨ دا، تیݙے پالݨ دا ایہو حق ملیا او، تیݙے شہر چوں زیور پایم۔ جئیں نہ ولݨا او ول آئی۔ ناظم شاہ، اے ممبر ہے، اڄ میݙا دل ہے، میں کوٹ ادو والیاں کوں مصائب سݨاواں۔ موسم دا مصائب، خلوص والا بانی۔ بھرا ڈھیر ہوون، بھیݨیں کوں ہک تے ماݨ ہوندے۔ جݙاں ولی اے میݙی سیݨ عباس تے بند دروازے تے آ کھڑی۔ ایویں کنڈے چ ہتھ پا کے آہدی اے، رلے ڳئے ہاسے، بھیݨ کلھی ول آئی آئی۔ واہ بھائی واہ، واہ رووݨ والا۔ آہدی اے، رلے ڳئے ہاسے تے بھیݨ کلھی ول آئی آئی۔ بی بی آہدی اے، عباس میݙا سوہݨا ویر، کربلا چ توں کس ڳئیں، ساکوں 38 بازاراں چ ٻہوں مارن۔ ہائے، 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 ساݙے ہتھ ٻدھے نے، تہاکوں ہتھ چھوڑ کے مارن، ساݙے ہتھ ٻدھ کے مارن۔ پورے اٹھ ݙینہہ روندی رہی ہے۔ جیڑھے نویں رات تھئی ہے، دھیاں پیو تے جھݨ پئن۔ جے تئیں بہادر پیو ہووے، دھی رووے، پیو نال روندے۔ جیڑھے دھیاں چپ کیتی ہے، عبداللہ آہدا ہے کہیں جھڑک ݙتی وے۔ میں جعفر طیار دا پتر ہاں، میں بدلہ گھنساں۔ جیڑھے بدلے دا نام ہے، اچیاں رنین۔ آہدن کیں کنوں بدلہ گھنسیں، جئیں لباس اچ ڳئی ہئی، اونہی اچ ول آئی۔ شاباش، شاباش، رووݨ والا، او جوانی رڄ ماݨ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جئیں لباس اچ ڳئی، اونہی اچ ول آئی۔ بابا ساݙی ماء کوں گھر گھن آؤ۔ آہدے آرام چا کرو، صبح میں تہاݙی ماء لے آساں۔ حکم تاں منا نے بھائی جان، لیکن ستیاں نہیں۔ جیڑھے رات ڈھلی ہے، وݙی دھی کوزہ پاݨی دا بھر اٹھی، بابا تہجد دا ویلے۔ عبداللہ تہجد پڑھیے دھیاں نال، پیو فریضہ پڑھے دھیاں نال، پیو قرآن پڑھے دھیاں نال، پیو دعا منگیے دھیاں آمین آکھ۔ عبداللہ دھیاں دے کندھیاں تے ہتھ رکھ کے علی دے ویڑھے آئے۔ انوں سجاد اکبر دی موت دی پھوڑی وچھائی۔ جتنا غریب ہووے، ݙکھاں ہووے، ݙکھاں ݙکھاں کوں ملے، ݙکھاں اٹھی کے آہدے، آ میکوں ڳل لا، میں لٹا ڳیا۔ شاباش رو۔ انوں عبداللہ ہے، انوں باقر پیو دی ݙاڑھی چمی ہے۔ ہکل مار کے آہدے، بابا اکھیں کھول، ݙاݙا دھیاں کوں نال لا کے مکاݨ گھن آئے۔ ایویں اٹھدا ہی ہے، آہدے، آ میکوں ڳل لا، میݙی ماء بازار اچ ٹردی۔ شرم نہ کر، شرم نہ کر، شرم نہ کر۔ میݙی ماں بازار اچ ٹردی رہی ہے، میں بھیݨ کیتے کفن منگدا ریہاں، اڳوں ٻہہ کے رووݨ آلا۔ جݙاں سڄݨ ہک ٻئے کوں ڳل لاون، سڄݨ دا سڄݨ دی کنڈ تے لڳدے۔ جیڑھے ویلے قدردانو سجاد دی کنڈ تے عبداللہ دے ہتھ لڳن، جیویں باقر پرے روندا کھڑا، ہکل مار کے آہدے، ݙاݙا وو، ہتھ چا، میݙے پیو دی کنڈ زخمی ہے، میݙے پیو۔ میݙے پیو کوں رستہ تے کوئی نہ ٹرݨ ݙیندا۔ آہدے سن، چوٹ ہاوی، ݙاڑھی چٹی کیوں تھی ڳئی؟ آہدے، میں پیو دے رلے کُس ڳیا ہاں۔ اکبر توں محل بر ڳیا ہاں، شام غریباں دا منظر نہ ویکھ۔ جیڑھے بیوہ بھیݨ میݙی سراندوں آ ٻیٹھی، آہدے، اٹھی، اکبر دا قاتل میݙا ݙاج ہݨ جتھائیں ہے، بھاویں ڳلیاں اچ، بھاویں جتھاں ٻیٹھے، آواز پہنچدی پئی ہے، اتھائیں روسی۔ آہدے، کیویں آئے ہو؟ آہدے، میں نہیں آیا، اے بھیݨیں آئن۔ او جوان جیڑھے بھیݨیں دا نام ہے، عبداللہ دیاں دھیاں چھوٹے چھوٹے ہتھ ٻدھے، انہاں ہتھ ٻدھے، سجاد دی رت ودھی۔ آہدے، ہتھ ہتھ بݨدیاں، رت توں کیوں روندیں؟ آہدے، ہتھ بݨدیاں، میکوں سکینہ بھیݨ یاد، ایویں یزید دے دربار اچ ہتھ بݨدی آئی۔ آہدے، ویرݨ میں تھک پئی ہاں۔ شاباش، شاباش۔ سجاد، میں تھک پئی ہاں۔ لڳے ونڄو، کل پھپھی آ ویسی۔ جئیں دھی دا پیو مر ونڄے، اوندا بھرا وارث۔ جیندا بھرا مر ونڄے، اوندا بھتریجا وارث۔ اے جعفر طیار دی نونہہ ہے۔ ایݙی کروب آلی سائݨ ہے، سجاد ٻولا نہیں۔ اکھاں چوں رت وہندی پئی۔ بی بی آہدی، کݙاہیں نہ روویں، وت کوئی ٻئی شام تے نہیں۔ سید آہدے، چاچا، تساں گھر ونڄݨا ہے۔ تیݙی سیݨ چادر چھڑکی ہے۔ بی بی آہدی، پیکے تھی ڳئے، دھیاں پیکے گھر مہمان ہوندین۔ اڄ میݙا غازی ہووے ہا، اڄ میݙا حسین۔ جیو، جیو کوٹ ادو والیو، جیو، تیݙے ٻچڑے جیون۔ اے معجزہ نہیں ناظم شاہ، اے کوئی میݙی معتبری ہے جی۔ اڄ حسین ہووے ہا، اڄ غازی ہووے ہا، اڄ اکبر ہووے ہا، کیونکہ باقی میں 4 منٹ پڑھݨا ہے۔ جݙاں دھی پیکے ویڑھے چوں ٹرے، اوکھا جملہ ہے۔ ماء در ݙیندی ہے، چادراں ݙیندی۔ سہیلیاں کوں آہدی، آؤ میݙے نال چلو، میں بھرڄائیاں کوں ملݨ ویندی۔ ہر بھرڄائی دے کول ویسی، آکھسی، پیکاں چوں ساہورے ولی ویندی۔ اگر میں کنوں کوئی غلطی ہو ڳئی ہووے تاں میں معافی منگدی ہاں۔ جوان، جݙاں زینب اجڑ کے ٹری آئی، ہر بھرا دے دروازے تے 5، 5 منٹ کھڑ کے روندی رہی۔ ادھا گھنٹہ حسین دے دروازے تے رنی آئی۔ بی بی آہدی ہے، تیݙا سجاد جیوے۔ بھیݨ جھولی چھنڈ کے، او ماتم کرݨ آلا۔ بی بی آہدی ہے، میں 20 قدم چین، میݙے دامن کوں چھکی آئی، میݙی زندگی مک ونڄے ہا، میں پچھاں نہ ویکھاں۔ میں ݙٹھے، میݙی 8 سال دی بھتریجی سوٹیاں دی ٹیک۔ آہدی ہے، کھڑ ونڄے ہا، میں در لہیندی رہی۔ شاباش، شاباش رووݨ آلا۔ راضی ہاں۔ حافظ صاحب دے درجات بلند ہو۔ او فرمیندے ہوندے ہن، 27 ماہ رمضان دی ٻݙدی دیگر۔ ہائے، جݙاں ساوری حویلی چ آئی، ایہو ویلا ہے، عبداللہ مسجد چوں ولا ہے، ݙٹھس تاں مٹی تے ستی پئی۔ دھی کوں آہدے، عرب دی کون غریب مست، میں آکھیا، سائل آوے، اتنی دیر نہ ٻلہائے۔ ہک ایݙی کمزور مستور جیڑھی مٹی تے ستی پئی۔ ݙیکھیا تے سائل نہیں، ساݙی امڑی ول آئی۔ جیڑھے امڑی دا نام ہے عبداللہ، ایویں ہے جیویں جھک دو پاݨی آندے۔ وارث کوں آندا ݙٹھس، بی بی کڑیاں دے گس لکاوݨ پئے ڳئی۔ بی بی آہدی اے، ساݙیاں لاشاں کوں پا ہتھ کݨیاں۔ ہائے ہائے، انہاں شہر بشہر پھرایاں، اساں اوں ویلے دیاں۔ شاباش، شاباش، رووݨ آلا۔ بس بھائی، تیاری کر ماتم دی۔ 27، 28، 29 آ ڳئے عید الفطر دا ݙینہہ۔ اے میݙا دھیاں ٻیٹھن، میݙا بھیݨیں ٻیٹھن۔ جݙاں عید دا ݙینہہ ہوسی، کھاݨے پکیندی رہسی، لیکن آپ نہ کھاسی۔ جیڑھا صبح تھیسی، پتر کوں آکھسی، ونڄ مامے دا راہ ݙیکھ۔ ہاں، واہ بھائی، واہ، واہ بھائی۔ ذرا جی، جیڑھے صبح تھیسی، پتر کوں آکھسی، ونڄ مامے دا راہ ݙیکھ۔ ذرا دیر تھی ڳئی ہے، اللہ ڄاݨے تیݙے مامے دو خیر۔ جݙاں پہلی پہلی عید میݙی سائݨ کوں مدینے آئی، سوا پہر دی تاں سجاد تے باقر دا راہ ݙیہدی رہی۔ جیڑھے ویلے کوئی نہیں آیا، میݙی سائݨ دھیاں کوں نال لا کے وارث دی سراہاݨی۔ بی بی آہدی، چاچا ڄایا، اڄ عید دا ݙینہہ ہے، میں سوالی بݨ کے آئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں سوالی بݨ کے آئی ہاں، کیڑھی شے منگدیں؟ انہاں دھیاں دا واسطہ ای، میکوں اجازت ݙے، میں پیکی حویلی وچ۔ عبداللہ آہدے، کون رہ ڳئی تے کہیں دو ویندی؟ بی بی آہدی اے، ٻیا ریہا تاں کوئی نہیں، لیکن بھراواں جیہاں ٻہݨ آلیاں دی اجازت ہے۔ پڑھاں تہاݙے مزاج دا ویݨ۔ میکوں ایں ویلے دی قسم ہے، دھیاں کوں انگل نال لا کے پیکی حویلی آئی ہئی۔ حنفیہ دے کول نہیں ڳئی، سجاد دے کول نہیں ڳئی۔ میݙی سیݨ عباس دے بند دروازے تے آ کھڑی ہئی۔ آہدی اے، ویرݨ او، بھیݨ عید گھنݨ آئی۔ آہدی اے، کن ٹر ڳئے ہو؟ شاباش۔ شاہ جی، مولا دے مداح خوان، سائݨ تہاکوں رنگ لاوے۔ میکوں ہک شعر آصفی صاحب دا لکھا ہویا یاد آ ڳئے۔ تساں اوندے بہت بڑے سݨݨ آلے ہو۔ محمد حنفیہ بھیݨ دا سر چمئے۔ آہدے، اے ݙسا کربلا کیویں نبھدی رہی ہے؟ آہدے، نہ سݨ مر ویسیں۔ آہدے، مر ڳئی ہوویں ہا تاں توں، میں کیویں مر ونڄاں؟ اٹھیے میݙا ویر، آہدے، وت سݨ۔ بی بی آہدی اے، وچ کربل دے اتوں گھوڑے دے میݙے ویر کوں لہندا ݙیکھ۔ واہ بھائی واہ، واہ واہ، شاباش رووݨ آلا جی آکھاں۔ او وچ کربل دے اتوں گھوڑے دے میݙے ویر کوں لہندا ݙیکھیا۔ بی بی آہدی اے، ساکوں در خیمہ تے کرلاں دا، تتی ریت تے ویر کوں تڑپھاندا۔ او میݙے ویر دے زخمی سینے تے توں شمر کوں بار